ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم۔ و اللہ ئیگ انت ہرچی کہ ماں آزمانا ہست و زمینا، بخشیت ہر کسا کہ بلوٹی و عذاب دنت ہر کسا کہ بلوٹی، و اللہ مزنیں بخشوک و مہربانے۔ يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون۔ او مؤمناں! سوت مہ ورت دو سری پہ دو سری ءِ سرا، بترس ات چہ اللہ ءَ تاکہ پہ مراد ءَ سر بہ بئے۔ جاہلیت ءِ زمانگ ءَ بیع و شراء ءِ یک رہبندے ہمیش انگا کہ وہدے کہ زرتگیں وامانی دیگ ءِ وہد اتک و سر بیت و وامدار ءَ وام دات نہ کتاں، گڑا گوں نوکیں وہد ءِ دیگ ءَ سود ہوں گیش کنگ بیت۔ ہما اندازہ کہ اے کمیں وام ہنچو باز بتاں کہ پہ غریب ءَ آیانی در رچگ ءِ دراہیں راہ بند بتاں۔ اللہ ءَ چہ اشی ءَ منع کت۔ سود ءِ بابت ءَ سرجمیں بیان سورۃ البقرہ، آیت 275 ءَ چہ بگر 281 تہا موجودیں، ہمودا چارگ بہ بی۔ واتقوا النار التي أعدت للكافرين۔ و بترس ات چہ ہما آسا کہ آمادہ کنگ بتا، تیار کنگ بتگ پہ کافراں۔ وأطيعوا الله والرسول لعلكم ترحمون۔ و پہ وشی اللہ ءِ رندگیری ءَ بکنت و رسول ءِ، تاکہ شمئے سرا رحم کنگ بہ بی۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ و بتچ ات وتی پروردگار ءِ بخشش ءِ نیمگا و بہشت ءِ نیمگا کہ آئی ءِ پہنات آزمانانی و زمین ءِ برابرا انت کہ تیار کنگ بتگ پہ پرہیزگاراں۔